بلڪل پنهنجي ته ماڻهو آهن ئي نه ايڏي. خبر ئي نٿي پئي هتي. پارڪ جيڪب آباد جو سنسان ٿو لڳي. گائي پيء جي ٽڪ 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 لاتي ٿي. اها ڏسين ٿو گيم آ اهو سڄي شهر ۾ هلي ٿي. اڙي هيڏي ته ڪر مان هلايان نه. اي نرو هسني نه ايڏي ٻارن سان ٻار ٿئي ٿو ايڏي ڏي ٻار کي. اڙي هي هلائي ته مان کي نٿي هلائڻ اچي. پوء نٿي اچي ته تنهنجو ڪم آ ٻار جو ته ناهي نه. ڪيئن هلائي؟ هلائي ڏيکار. اڙي بي ته مان بي هلائي ڏس. بي هلائڻ ته ڏي مان کي. هاڻي ان ڳالهه کان آيو آهيان پارڪ ۾ گهمڻ. هي ڇڙڪو وارو ڪڍي ويٺو آ. ڏس ڏس سک ڪجهه ٻارن کان. هيڏي ڪر هيڏي ته ڪر هيڏي ته ڪر. ته ٻار به زور آهن. ٻار ڪيئن زور آهن؟ باقي چاهي ڏس نه. اڙي بي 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 هي هيئن بيهه ته اڙي چپڙ ڪندو مين نه هڪڙو منٽ ڏسان ٿو. بيهه بيهه ته وٺيس وٺيس. بيزار ڪيو آ موئي ٻارن کان به کسي ٿو. الله ڪيڏي آزار ۾ پئجي وئي آن ٻارن کان به وڌيڪ آ. او ايڏي هيڏي آ ٻار کي ڏي ڪاڏي ٿو ڀڳي وڌو سڄي پارڪ ۾ ڀڄي ٿو. مان سکان ٿو اڃا بي هي ٻار به کلن ٻار به کلن ٿا ٻار به کلن ٿا اڙي بيهو نه هلائڻ ايندو آ دادا جيڪا توکي به نٿو مانکي به نٿو توکي به نٿي اچي تون به مان وانگر آ. هيڏي ڪير آهي مٿي؟ توکان ته منهنجا ٻار به هوشيار آهن ڏس اهو عقل به ڪونه ٿي هن جي پويان چريو لڳو وڌو هلي ڪڏهن اهو ٽڪ ٽڪ ختم ٿيندو جيڪب آباد مان. ڏس ڏس نٿو اچي هن کي هن کي به نٿو اچي. سڀاڻي. ائين ته ٿيندو ئي نه ايڏي. ڪم ڪار جو سوچجي نه، گهر به هلندي نه، رڳو هتي پارڪ ۾ ٽڪ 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 ٻارن جي پويان. هاڻي هن کي کڻ، ڇڏ ڇڏ هن کي کڻ. ان کي گهر ڪاڏي کڻان مان؟ گهر کڻي هلي ڪاڏي کڻي هلي؟ مٿي ويهاري هن تي. هن ويهاري. نه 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 ٿو ڪر، نه ٿو ڪر. هل بس هلون. هتي ويٺو. هل هاڻي هل، هل گهر هل، هل. بس. بس ڇا باقي ڇا؟ بس هي ٽڪ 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 سڄو ڏينهن بس اهو هلائجان نه، ڪم نه ڪجان، نه سودو سود گهر جو آڻي ڏجان، نه ڪنهن ٿانء ٻوهاري جو منهنجي گهر جو سوچجان، رڳو مان سڄو ڏينهن ٿانء مانجان ٿي. هڪ ٻه. ڇا مطلب آهي هڪ ٻه؟ هڪ ٻه. وري لاهي ڏسئين. ها لاهيانو؟ بس هلو ڪهڙو هاڻي ڪهڙو ڪهڙو توکي لاهيان؟ بس بس هلتا ته کيڏو ته مان هيڏو کيڏان وڃي. هلي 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 هلي. سکي وئي؟ ها سکي وئي. باقي گهر ۾ جيڪي ٿانء پيا آهن اهي ڪير ڌوئيندو؟ ها وري مان ڌوئان؟ نه نه سائين مان ڌوئيندم. هي ٻار جو ايڏا ڌڻ مان کي سنڀالڻا آهن، باقي ٿانء نه ڌوئيندو. اهي سنڀاليان ته ٿانء ڌوئان. مان هي ته سکي وٺان. ڇڏ هن کي، هل ٿانء هي ڌو. هي سکي وٺان ٿورو، هي سڀ ڀلائي ڪيو. ٽڪ ٽڪ الائي ڪٿان اچي ٿي، ٽڪ ٽڪ به اچي ٿي. هوڏانهن پريان ٻار هلائين ٿا پاڙي جا، ٽڪ ٽڪ. ان ڳالهه کان توکي پارڪ ۾ وٺي آيم. مان چيو هلي ڪو گهمائيندو، جهٽ ويهڻ ڏيندو. تون ته مون کي ساهه وٺڻ ئي نه ڏنو، چڙو ٽڪ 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 ٽڪ. ٽڪ ٽڪ ۾ مزو آهي نه، ٽڪ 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 وري الله وڏو ٽڪ وڏو ٽڪ ٽڪ. هل تون ٿانء پيا ٿي ڌو، مان اچان ٿي ٻار وتيون. ٽڪ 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 ڀلو نه ٽڪ ٽڪ ٽڪ. اچان ٿي مان ٻار سنڀاليان. هل هاڻي تون گهر ڏي ٿانء ڌو ته مان ٻار سنڀاريان. توهان کي به آرام نٿو اچي، هلو گهر هلون، هلو اچو. توهان کي هوڏي وٺي هلان، مڇي ڏسو ٿا، مڇي ڏي وٺي هلان، اچو اچو مڇي ڏيکاران. تون اڃا بيٺو آهين هتي؟ ها وڃان ٿو، وڃان ٿو. وڃ ٿانء ڌو، مان اچان ٿي. آئو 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 وڃان. اڃا گدلا سڄو گهر خراب ڪري ڇڏيو ٿي منهنجو. گدلا جي مون کي نٿو وڃان، بس نٿو وڃان، مان هتي آهيان، بس نٿو وڃان. ها هتي آ، نٿو وڃان. وڃ ٿانء ڌو، صبح وارا به پيا ٿي. هل وڃان ٿو، وڃان. اچو ته مڇي ڏسو، اچو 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 مڇي ڏسو، اچو. هلائيندي آ وٺ، تون هلا، باقي پڻهين کي نه ڏجان، مان ٻڌايانء ٿي، پوء ٿانء نٿو ڌوئي گهر جا. ها ڀلي هلا تون سڄو ڏينهن. ٺيڪ آ نه منهنجا پپو. گهڻا منٽ ٿي ويا؟